ها ادا بس جهٽ رکي مان اچان ئي ٿو، هي دوست آ چئي ته هتي بيهه چئي ڪم ٿي، مان انهي ڪري بيٺو آهيان، پوء اچان ٿو ملان ٿو توسان. ها دوست آ بس انهي ڪري بيٺو آهيان پوء توسان. اڙي انڌو آهين ڇا؟ اڙي تون آهين نڀاڳا، هي پير ڀڳو آهي، اڻ سيکو آهي ها. وتئي ڇا؟ ها. ڪيئن آ؟ موٽر سائيڪل ته صحيح لڳي ٿي پر اهو ٻڌاء ته اشارن ۾ ڇو پيو ڳالهائين؟ تون به ته اشارن ۾ پيو ڳالهائين، مان چيو الائي گونگو آ. يار آئون هڪ ٻئي کي سڃاڻيندا آهيون، گونگو آ. گهڻي وتئي؟ ڪيئن آ؟ وڻي؟ وڻي ته صحيح، وتئي گهڻي؟ نه هليل وتئي زيرو. هليل هليل. چريو آ زيرو وٺي آ 10 12 سال زيرو مهانگيون نه. الله حق الله بابا خرچي ڪرائي مولا جي گنج مان. فقير منهنجي ڳالهه ٻڌ هي اسڪوٽر هاڻي وٺي آيو ٿي هن کان خيرات گهر مان کي معاف ڪر. نه ابا هي ڪٽ مان ئي مون کي ڪنجوس ٿو لڳي. هي ڏيندو نه اڃا وٺندو. واھ فقير واھ تنهنجي ڳالهه دل سان لڳي ايڏو ڪنجوس آ سڄي عمر اسان کان چانهيون پيتيون اٿئي. ٻچا منهنجي صدا توکي آ. اسان هميشه منهن ڏسي مٺائي گهرندا آهيون. بس دعا ڪجانء. الله گنج ڏيندي، الله وڌائيندي، الله ڪنهن جو محتاج نه ڪندي. آمين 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 آمين. بچي ويم بچي ويم. بچي وئين هاڻي ائين ڪر هل مان کي کنيون هل ڪجهه ڪو کارائي پيار ته صحيح نه ڀلا ان خوشي ۾. يار اهو ته وري ايڏو ڪنجوس به نه ٿيندو ڪر ڊيڻا هل. ڇا کائيندين؟ مٺائي کارائي ڪو سمبوسا پڪوڙا کارائي ٻيو ڇا کائيندين؟ هل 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 سمبوسو کارايان هل هل هل. تيل اٿس؟ وجهرايو آهيان سو جو. هل. گرمي جو به آخري ڏينهن نه پر زور وڏو وتو آ گرمي. واه واه هي همراهه سکي آ يار اڳين ڏينهن مليو سو رپيو گهريمانس خيرات سو ڏنائين الا اهڙا سکي پيدا ڪيا آهن اڄ به انهي کي ئي صدا ٿو هڻان بسم الله. اڙي اي سي ايڏي سستي ٿي وئي. ڀئو پيسو هجي ها ته اڄ جو اڄ اها زيرو اي سي وٺي اچان ها پر هل ڇڏ هالي اي سي کي پکي تي گذارو هلي ٿو. ڇڏ هالي اي سي کي بس گرمي به 15 ڏينهن سيارو اچڻ وارو آ خدا ئي اي سي ايندي ڇڏيس هالي ڪينسل ڪر پروگرام. گرمي آ وڻ جي ڇانء ۾ اچي ويهي رهيائون. بجلي جي لوڊ شيڊنگ آ پر وڻ جو مزو ئي پنهنجو آ سائين هاء هاء. الله الله وڌائيندي ٻچڙا. مولا جي نانء تي جيڪو ٿي سگهئي مدد ڪر ابا. آهڙي فقير فقير تون ماڻهو ڀلو لڳي ٿو مفت ۾ دعائون ڏين ٿو اهي دعائون ڪم اينديون آهن با. اسان فقير دعايون ڏئي سگهون ٿا بابا. بس آمين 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 فقير جي دعا ڪندو ڪر. بسم الله. آهي 200 جي. الله هر گنج ڏيندئي. آمين. ٻچن مون شهر ٿيندئي الله ڪنهن جو محتاج نه ڪندئي. آمين آمين آمين. بس الله وڌائيندئي. بس دعا ڪر. الله. دعا ڪر فقير. الله. فقير ويچارا ڏس ويچارا ڪيڏيون دعائون ڏين ٿا ڪروڙن لکن جون به ناهن انهن کان ئي مٿي آهن دعائون. ساجد هاڻي ڳالهه ٻڌ. ها. توکي گاڏين جي به خبر پوندي آ. اهو ته توکي چوندو آهيان مان پهريون ئي ڳالهه ڪندو هوم ته تون مونکي ڳالهه ڪر جيڪا آهي. هاڻي ڳالهه ٻڌ هڪڙي همراهه سائين مجبوري گاڏي کپائي ٿو ڏي به سستي ٿو. پوء دير ڇا جي آ چريا جڏهن سستي آئي آ معنيٰ واري ۾ ٿي ملي ٿورو سمجهه. اچ اچ ڏيکاريان گاڏي جو ديدار ڪر. هي ٿي گاڏي. واه واه. صفا جينين آ ٿورو گهڻو ٽچ اپ اٿس. ڏسين ٿو صفا جينين ٿي. مان سچي ڳالهه ٻڌائين ها. صرف ٽائرن جو خرچ ٿي بس ٻيو ڪجهه به ناهي. اهڙو اهڙو به ٿورو رنگ ٿيندو پاڻ وارو يار سليم آ ني ڪاهي وڃجانس. بس تون گهٻراء ئي نه مان بس اهو سودو ڪيان ٿو پر هن همراهه سائين مجبوري گاڏي آ جينين ٿورو گهڻو ٽچ اپ اٿس. انجڻ به صفا جينين پيل تسين. پوء مستري کي ڏيکاريو آ چئي ٿو هيء انجڻ توکي مان اهڙي ٿو ڪري ڏيان. انجڻ به هن چيو آ نئين ڪري ڏيندومانء. بابا هاڻي هڪڙي مان ٻي صلاح ڏيئين. ها. جي تون نٿو وٺين مان وٺانس. اڙي چريو آن الائي مٿو خراب ٿي مان ٻچن جي لاء وٺان ٿو چڙهي انهن کي گهمائيندم تون ٻچن جي شيء وٺڻ نه ڏي. ڏسجانس نه وري چريو ماڻهو آن ڇا. تون ڏائڻ آن بس ديد وجهي بيٺو آن سلام آن توکي يار هي فضيلت آ. حق الله. نه بابا هي ڏسين سيٽ به جينين اٿس. الله اسين الست ملست فقير آهيون ڏسندا هٿ جي. لڪير آهيون. هڙي فقير. بابا مولا جي گنج مان ونڊڙو بابا. ها فقير بس آيو آهيان فقير. توکي خيرات ڏيان گاڏي تون ڏس گاڏي جي ڳالهه نه پڇ با. آ فقير هي 100. بسم الله. هي 200. بسم الله. هي 300. الله وڌائيندي بابا. فقير بس دعا ڪر هن گاڏي جو سودو ٿئي. سودو ٿي وڃي بس. اسان دعايون ڪندا آهيون. هن گاڏي ڇا هن کان وڌيڪ گاڏيون توکي ملنديون مان توکي دعا ٿو ڪيان. آمين. هيء گاڏي ته ڪو مسئلو ئي ناهي صرف هڪڙي دعا جي ضرورت آ مون کي گاڏي تنهنجي. آمين بس دعا ڪر سودو ٿئي. واپار ٿي وڃي مان کي ملي. حق الله. ملندي ڪو مسئلو ئي ناهي چريا ماڻهو تون پريشان ڇو ٿو ٿئين. بس وٺانس نه اها صلاح ڏي. پيسا ڪيئن ڪيش وٺندو يا پيسا ڪيش آهن بس ڏيندومانس صحيح آ. صحيح آ اوڪي آ. وڻي. مان ته چوين ته ٿو مان کي وٺي. حق الله ابا بچا الله جي نانء تي بچا. معاف ڪر وڳي. پٽ ڏيندڙ سخي هوندو آهي. الله جي نانء تي ڏي گنج ٿي ويندو. الله جي نانء تي ڏي گنج ٿي ويندو ٻچا. فقير معاف ڪر اڄ مان ڏاڍو پريشان آهيان فقير معاف ڪر بابا. ڇا ڳالهه آهي ٻچا؟ ڇو پريشان آهين؟ فقير ڪهڙا تون ڳالهيون ٿو پڇين، ڪهڙا سور ٿو پڇين. بجلي جو بل آيو آ، گئس جو بل آيو آ، جاء جي مسواڙ ڀرڻي آ. تون يقين ڪري فقير رپيو به ناهي. ٻي ڳالهه اها ٿو ٻڌايان يقين ڪندي رپيو به ناهي جو صبح جو اسان ناشتو ئي نه ڪيو آ، ٻار بک تي اسان بک تي. توسان ڳالهه سڌي آ اڄ معاف ڪر. الله بهتر ڪندو پٽ. الله ڏيڻ وارو آهي. تون پريشان نه ٿي. فقير ان کان وڌيڪ ڪهڙي پريشاني هوندي. هوندو آ توکي خيرات ڏيندو آ نه. اڄ مان خالي آهيان فقير اڄ مون کي معاف ڪر بس. گهڻا ضرورت ۾ اٿئي. مان تنهنجي مدد ڪيان. فقير هاڻي تون مانجي ڇا مدد ڪندين. تون پاڻ فقير ماڻهو آهين فقير. الله مون کي ڏيندو. مان ته پني کائڻ وارو آهيان، تون ڪنهن جي اڳيان هٿ جهليندين پٽ؟ مان ڏيان ٿو توکي. فقير شرمسار نه ڪر، هاڻي توکان مان وٺان پئسا. ها ٻچا، هي وٺ وڃي پنهنجي ٻچڙن جو راشن وٺ. فقير هي هاڻي 2000 مان ڇا ڪندم، هي ته ناشتو هل کڻي ڪنداسي، منجهند وارو ويلو ڪيئن گذاريون اسان، اڄ ايڏي پريشاني ٿي وئي آهي مون سان. منهنجو الله مون کي ڏيندو پٽ. آ، آ هي 1000 رپيو به اٿئي. بس فقير الله توکي وڌائيندو الله توکي آباد ڪندو اهڙو فقير آن ڀيڻا تون رحم دل قرب تنهنجا فقير. الله سڀ جي مدد ڪندو تون هميشه منهنجي مدد ڪئي آهي اڄ مان تنهنجي ڪيم ته ڇا ٿي پيو. شابس هي فقير. الله وڌائيندي الله گنج ڏيندي. شابس هي ٻچا منهنجا توکي دعا ڪندا. آمين آمين آمين. خوش هجين فقير. الله. حق فقير حق فقير. فقير نڀاڳو به. پهرين ڏينهن 100 ڏنومانس، معنيٰ تاڙيون ويٺو آ، وري ٻئي ڏينهن آيو 200 ڏنامانس. پوء ڳالهه سمجهه ۾ آئي ته فقير جيڪو آ نه هاڻي منهنجي ڪڍ آ، 300 ڏنامانس. ڪائي غربت ناهي، الله جو شڪر آ، فقير کي جيڪو آ نه ليپو ڏنم.